يوسف انا خايفة يا يوسف. باسل يا اخوي. ده أحمد مالك حصل عليك شنو؟ ورينا يا أخي، كده دغدغ لي يا أخي. ورينا الحاصل عليك شنو عليك الله يا أخي. والله يا احمد تقول شنو، والله يا اخي ما عارف اقول لك شنو ذاته يا اخي. خليني بس يا اخي. كده فضفض لي يا حمد، انت مالك يا حمد؟ ها حمد الحاصل عليك شنو يا أخي؟ ورينا يا حمد، شايفك الليلة زول غريب عديل علينا كده. اخ يا اخي ما في حاجة. كيف يعني ما في حاجة يا حمد؟ كده عبر لي يا أخي، احكي لي يا حمد يا أخي. كيف ما في حاجة يا حمد يا أخي؟ كده احكي لي. يا احمد هسه انا احكي لك شنو اخليك شنو، انت ما عارف الجواي ساي، الجواي ساي ما عارف. انا ما قادر، انا ذاتي انا لو دار احكي لك لساني ما بقدر احكي لك ذات، لساني تقيل، لساني تقيل عشان اقدر احكي لك الحاصل. اخ يا زلمة اخ. أنا كيف يعني ما في حاجة يا حمد يا أخي؟ احكي لي يا حمد يا أخي. معقول يا أخي، كيف يعني ما في حاجة يا أخي؟ هلا احكي لي يا حمد والله كده يا أخي. فضفض لي يا حمد يا أخي، ما تفضفض لي يا أخي، عادي يا أخي، ما كأنه ما في حاجة يا حمد يا أخي. فضفض لي كده، احكي لي يا حمد عيل كده يا أخي. احمد هسه انا احكي لك شنو اخليك شنو. احمد عليك الله خليني يا اخي، يا اخي خليني، انا ذاتي الفيني مكفيني، انا وريتك قلت ما قادر، انا ما قادر احكي الجواي ما قادر احكي يا اخي. انا بس حاسس انه نفسي جسمي بس هو اللي بيعبر، ما قادر احكي، لساني ذاته بقى تقيل تقيل من الكلام يا اخي. انا عيوني بقت بتغمض، بتكلم مع الزول وبتغمض براها يا اخي بسبب الجواي يا احمد. انا ما قادر، انا خلاص، انا ما قادر، ما قادر. معقول الزول ده عايش له في صدمة أكتر من صدمة الحرب اللي جابتنا من بلدنا؟ ما زول بيحصل له بحاجة غريبة كده، صدقني بيحصل له بحاجة يا أخي. معقولة يا أخي أكتر، لكن الحياة دي معقولة تكون أكتر من زي الحرب ده؟ أكيد لا، لا يا أخي، معقولة يا أخي. يعني أنت يا محمد آخرك كده ما دار تحكي لي ولا شنو؟ كده يا أخي أنا جيت عشان أسمع كلامك يا محمد يا أخي، يعني أنت آخرك كده ما دار تحكي لي ولا شنو؟ وريني يا محمد يا اخي، انت كان ما داير تحكي لي قول لي ما بحكي لك يا اخي. اخرك كده شنو؟ اخرك كده يا محمد شنو يا اخي؟ وريني يا محمد كده، احكي لي يا محمد يا اخي، احكي لي. الله، اللهم طولك يا روح. يا اخي انا وريتك قلت لك يا ابن ادم انا ما قادر احكي جواي، انا جواي ما قادر احكيه. انا خلاص غلبت حيله، انا حيله غلبتها يا اخي، انا حيله غلبتها يا اخي. عليك الله قوم اتخارج، امشي برا وشيل كرورك ده وامشي برا واحشي بطنك برا يا اخي. خلاص يعني كويس كويس. ها انا ذاته بطني دي بحشية وبمشي، بحشية هاي بحشية لك برا ذاته كمان، بحشية وبمشي ذاته كمان. قوم اتخارج امشي برا يا اخي. خلاص انا بطني دي بقوم بحشية ذاته برا، بقوم بحشية. اسمعني يا محمد، انت ما عندك تاني من الشي الحلو ده يا اخي؟ الاسم هنا بتذكرني الزلابية ولا هو اللي قيمات دي يا أخي، ده الشي ده أنا نصيحة تحكي لك كرشتك دي حشية وأنا متأكد عندك منها باقي تحت السرير صح؟ هاي لا منك حق، لا منا هاي أنا متأكد 100% أنت لامي كده. تاني كان عندك أدينا نحشي يا أخي، أدينا نحشي والله الشغل ده أحسن من المحشي عديل يا أخي، أدينا نحشي يا الله كده. حيا لا إله إلا الله، الله حينا أنا حي. كأنه تخيل. حيا. خلاص يا أخي أنا ماشي ذاته. امشي يا اخي، امشي يا اخي. بالمناسبة أنا داير أقول لك قبل ما أمشي، أنت ما سمعت عن صدمة الحرب دي ولا إيش؟ هاي ما سمعت عن صدمة الحرب؟ ما سمعت عن شنو؟ عليك الله في صدمة أكتر من أنا عايش فيها دي، في صدمة أكتر من دي يا أخي. أنا ما قاصد لك الحرب يا أخي، حرب شنو يا أخي؟ أنا قاصد لك فيلم صدمة حرب. قلت شنو؟ فيلم صدمة حرب؟ فيلم صدمة حرب، فيلم صدمة حرب. فيلم صدمة حرب؟ كلام عجيب. لا جبت الخبر ده من وين؟ فهمت ولا أعيد لك؟ يا أحمد دقيقة دقيقة، ماشي وين؟ تعال دقيقة. يا محمد سمعتك زي اللي بتنادي لي، قلت لي شنو؟ أنا ما فاضي لك يا أخي بعد ده. ها؟ دقيقة. لا ده أعرف المعلومة دي جبتها من وين؟ فيلم صدمة حرب عديد، صدمة أنا ذاتي بجوا صدوم الحروب ذاتي بجوا. لا لكن أنت المعلومة دي جبتها من وين؟ وبيجيبوه كيف وبيعلنوه يا تغنى ولا حاصل شنو؟ ما توريني. أنت طوالي ماشي كوجو أكلت وطقطقت في شنو في شنو ما في شنو، وتوريني ما شطوش كده، وريني الحاصل شنو، بيجيبوه وين ونحضر وين عشان نوري الناس تعرف تاكل ولا داير تحضر براك يا اخي. يا عزيزي فيلم صدمة حرب ده حيتم عرض الفيلم ده في أكبر event في القاهرة بعنوان فيلم صدمة حرب، حرب، فيلم حرب، صدمة حرب يا أخي. أصله ما معقولة فيلم صدمة حرب أكبر event في القاهرة كمان. والله كويس، الحرب ذاتها طلعت فيها نتيجة، طلعت فيها نتيجة إنه جينا مصر جينا القاهرة نشوف الفيلم ده. والله كلام عجيب ذاته، الحرب جات بفهم بنتيجة. فيلم صدمة حرب يا جماعة سبحان الله عجيب يا أخي. والله الدنيا ذاتها جوابة. دوامة يا اخي. ايوه.